السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، نیو ٹاؤن چکسواری۔ اے ناظرین نیو ٹاؤن چکسواری تھانے نی بلڈنگ ہے۔ اے ادھر ناظرین تکی سکنے سو۔ ٹھیک ہے ناظرین، تے ادھر ناظرین جیڑا تالاب بنتا سی گندے پانی نا نیو ٹاؤن چکسواری وچ، او ہے ناظرین۔ ہن تساں ناظرین تکی سکنے ہو کہ نیو ٹاؤن چکسواری جے تالاب بنیا سی گڈر لائنا نا، اتنی زیادہ بدبو ہے ناظرین۔ روزہ رکھی سچی گل باں اتھے کھلن نہیں ہونا، میں تے مجبوری بولنا پیا کہ جیڑے نال ملحقہ علاقہ لگنا ہے، انہیں کیڑی گلاں نی سزا دی رہی ہے۔ پلس ناظرین تھانہ بھی اتھے کول ہے، اتنی زیادہ بدبو سی ناظرین کہ بندہ سوچی نہیں سکنا۔ میرا سوال ہے ناظرین کہ نیو ٹاؤن چکسواری انتظامیہ اس کی کیمیکل کیوں نہیں پانی؟ دوئی گل ناظرین اے ہے کہ تساں تکی سکنے ہو ادھر چاردیواری پھری ہے، ٹھیک ہے، ادھر جنوار نہیں اندر آئی سکنے۔ جدھروں ناظرین جنوار اچھنے او وی دسنا، پلس جنوار جے بیٹھے او وی دسنا۔ میرا سوال ہے ناظرین، اے گندا منجھاں پانی پینیاں، بھینساں جیڑیاں، پھر انہاں دودھ اساں پینے آں، اے بیماری نہیں ہور کہہ ہے ناظرین؟ تے باقی ناظرین تساں تکی سکنے صورتحال، اے تالاب ہے ناظرین۔ او دیوار ناظرین ٹٹی جیڑی، او وی دسنے جلی کے۔ میں ناظرین صرف اتنی گزارش کرنا MDH انتظامیہ کی، کوئی خدا نا خوف کرو، اس نی چاردیواری جیڑی مکمل کرو۔ اتھا مین دروازہ لگا ہوا ہے، کوئی جنور نہ انٹری کرے۔ جس ٹائم ناظرین جنور پیاسے ہوسن، اس ٹائم ناظرین زیادہ گندا پانی پیساں، یہ گندا پانی پیساں۔ اے ناظرین پانی کوئی عام نہیں، اے گڈراں نا پانی ہے۔ ٹھیک ہے، اتنی بدبو ناظرین اتھے اچھی بندہ سوچی سکنا۔ پلس ناظرین میں جلی کے دسنا، جیڑی دیوار سی ٹٹی جتھوں جنوار اچھنے آ اندر۔ پلس ناظرین مین دروازیاں وچ وی اچھنے، لیکن دروازے کوئی لگے۔ میں صرف اتنا پچھنا چاہنا MDH انتظامیہ کولوں، تے اتھے ایک ملازم دو دیاں ڈیوٹی کڑا پکے۔ ٹھیک ہے ناظرین، جیڑا او کمرہ بنتا تے سناؤ سی ناظرین، او ملازماں ہی دیاں، اتھے ملازم ڈیوٹی کڑا، کوئی جنوار فالتو نہ اتھے اچھن دیاں۔ بہت زیادہ ناظرین بدبو سی، زیادہ نہ بولنا چاہیے اتھوں، کیونکہ جتھا کوئی پوائنٹ ہو سیدھا بولساں۔ اے تکو تالاب ناظرین، اپنا تالاب لادا ہے، اے دوا حصہ بنتا تے۔ اے ناظرین تکی سکنے ہو، فریم ٹٹے ہیں کہ تھلے پے ہیں کہ زیادہ پے ہیں۔ ہن ناظرین پرلی سڑک جیڑی جانی ہے دربار درا، حضرت بابا ٹالی والے دربار راہ جانا، او وی دسنا نالے۔ اے تکی سکنے ناظرین، اے ناظرین، اے ناظرین دربار دا راہ جانا ہے۔ اے پھر تھانے نال آ جانا، اپر علاقہ جیڑا آ جانا۔ ہن ماڑا ناظرین سوال اے ہے، تساں تکی سکنے سارا کچھ صورتحال تساں سامنے ہے۔ ہن اگے جلی کے ناظرین کی دسنا جلی کے جنوار جیڑے او وی دسنا اتھے، پلس ناظرین جیڑے ملحقہ علاقہ نال نیو ٹاؤن چکسواری تو علاوہ لگنا ناظرین، انہیں کیڑی گلاں نی سزا لبھی رہی ہے۔ ادھروں ناظرین نال ٹٹے نال مسجد وی آئے، سب ناظرین نال مسجد ہے۔ ٹھیک ہے ناظرین، اے پلر ٹٹے ہیں، اے ناظرین صورتحال ہے۔ ہن ناظرین، اے ساری جگہ جیڑی ہے دیوار پیڑی ہے، اے MDH نی ہے۔ اے ناظرین، جیڑی ہے ناظرین پڑیاں دسیاں MDH نیاں۔ اے ناظرین دودھ بندی ہے۔ اے MDH نی لگیاں، جیڑی بیک سائیڈ ہے، کندھ نظر آئی رہی، اے انہاں مالکاں نی ہوسی جنہاں جگہ ہے، میکی نہیں پتہ کسنی کسنی نہیں۔ لیکن ناظرین سوال میرا اے ہے کہ تکی سکنے ہو، اے جانوراں نا گوبر اتھے پیا، سٹاک کتا کسے، کے کتا، کس اجازت تو کتا ہے؟ اے تکی سکنے ہو ناظرین۔ انہاں دی جانوراں بڑے۔ پلس ناظرین، اے لکڑیاں، بالن چھوٹے چھوٹے۔ پلس ناظرین، اے تکو جانور جیڑے بدھے ہیں۔ سوری، بدھے نہیں ناظرین، کھلے ہیں۔ میں بدھے سمجھا سی۔ اچھا، اے وی ناظرین دیہاڑی جیڑے پیاس رہنی نے، یا پانی پینے ہیں۔ ٹھیک ہے ناظرین، اس تو علاوہ ناظرین، میونسپل کمیٹی چکسواری طرف پھاٹک وی بنتی ہے۔ جانور زیادہ ہے، تو سٹارٹنگ تک اسی ویڈیو جے سڑکے پہ جانے سو کوئی بندہ پوچھنا نہیں لے۔ او ناظرین، قلعے دسنے آں۔ اے پلی سا جنواڑ کسے نے اپنے رہنے آں، لیکن سارا کچرا چائی کے ہمیشہ کرو ادھر سٹی اوڑنے یا کدھر سٹی اوڑنے، می نہیں پتہ، لیکن اے تکو کتھوں آیا۔ کیاں کہ ناظرین، اے گڈر لین ہے، اتھے کوئی بندہ پچھنا نہیں۔ اگر کوئی انتظامیہ نا بندہ ہوئے ناظرین، اتھے کی سٹن دے کوئی۔ ٹھیک ہے ناظرین، اے ناظرین، MDHA نی اپنی جگہ ہے۔ تے کوئی ناظرین پچھنا نہیں، کوئی نہیں سسٹم۔ تے باقی ناظرین تکی سکنے سارا کچھ سامنے۔ تو مزید ناظرین زیادہ نہیں بولنا۔ اگر ناظرین کسے ماڑی گل بری لگی، معذرت کرنا۔ تو باقی گزارش کرنا انتظامیہ کی، MDHA کی، اس بارے کو سوچو، چاہے دیوار مکمل کراں، راستہ جڑا اے دروازے چھوڑے جو دروازے لگے بند کراں، انہیں کی ایک طریقے نال راستہ دیاں جتھوں اے بندے گزری کے جاؤ بیک سائیڈ۔ تے آخری پھر میرا سوال یہ ہے کہ جڑی مولیکا علاقہ نال لگنا، پار جو آبادی لگنی ہے ناظرین، سجے کھبے لگنی جڑی آبادی، کول مسجد بھی ہے ناظرین۔ اے مسجد ہے۔ تے ناظرین نماز پڑھنے بندے اتنی زیادہ بدبو نہیں ہے۔ تے میں اس سے پوچھنا یہ چاہنا کہ اس نے بارے وچ MDH کے نہیں ایکشن کنی، کے نہیں کم کری رہی۔ تے باقی ناظرین اللہ حافظ، کوئی غلطی معاف کریو مکی۔ روزہ رکھی زیادہ اچا بولن بھی نہیں ہونا، پلس ناظرین بدبو ہی بوش نہیں ہے۔ ٹھیک ہے ناظرین، اللہ حافظ۔ تے اے مین سڑک جنی بڑی، او تکو ناظرین، کھجورے نے بوٹے خیر نہیں پے۔ اے کھجورے نے بوٹے ناظرین، اسا تے ناظرین جنواڑا تروڑی اوڑے سارے کھجورے نے بوٹے۔ حاجی حنیف صاحب، الحاج حاجی چوہدری یاسین صاحب نی کاوش نال اور عوامی علاقہ نے تعاون نال ناظرین بہت زیادہ کم ہوئے سا، کھجوراں بوٹے لگے سا۔ اے ناظرین کہ کھجوراں تیار ہو جانے، اسا پتہ لگا دبئی بیٹھے ہیں یا سعودیہ بیٹھے سا، لیکن افسوس نا مقام ہے ناظرین، اتھے کوئی بندہ پچھنا نہیں۔ پلس ناظرین تساں تکی سکنے ہو، اے سرکاری بلڈنگ نی حالات ہے، اے MDH نی سی، اپن کہا جمع کوئی بندہ پچھنا نہیں۔ ٹھیک ہے ناظرین، اللہ حافظ۔